قدرمن کتون کو عمر جمشید یم قدرمنو شیخ ادریس صاحب چې کوم دی نو په جاپان کې یو جاپانی کس چې کوم دی هغه مسلمان کړی دی. دا ویډیو تاسو وګورئ قدرمنو شیخ ادریس صاحب چې کوم دی یو جاپانی کس مسلمان کړی دی. دا ویډیو تاسو وګورئ. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. अभी कोई तर्जुमा वगैरह देता है तर्जुमा दे سمادرش وين دلم ورزي أشهد بشهادته أن لا إله إلا الله إذا ألهنا ما سوى بل خديه الله بل معبود بالحق الله وأشهد أن محمدا أو زكواهب الله رسول الله بيغمبر محمدا عبده الله بندده ورسوله الله رسوله. محمدはアッラーの預言者です。آمنت بالله مخير مثل آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم من آخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت. mana boleh kuatkan iman dalam Allah. dan manam Allah Rasulullah Allahの預言者Allah kitabuna Allahの本Allahのコランとか他のバイブルと全部Allah kitabuna Allah Rasulullah akhirat walでこの世の後に来る日をこの世の後に来る日をAllah alladhi ilm taqdir Allahが難しいの言葉とかتقدير خير وشر الله لا يسكت دون ذي وين いいことと悪いことは全部アッラーが決めることです。いいことと悪いことは全部アッラーが決めることです。بعد الموت تمر نفس واپس जब दिखेदल बांधे दसरना तस्दीक और इकरार で死んだ後も私はまた生き返ることを信じます。Allah beriman istiqamah bagi Allah da iman da nur ki da iman mutalikan bagi kuiki dan si khudaya salih musliman ke Allah Allah nur musliman. Amin.